اللقمة اللي ريحتها اهانة ما تتاكلش لو مغمزة بفلوس، واللقمة اللي معاها كرامة اكلها لو حديد مضروس. اللي طبع الرجولة فيه ما تخلكش اللي يعلم عليه، واللي طبع الندالة فيه ملوهش تمن تشتريه بيه. بلاش منها اللقمة اللي تذلك، وبلاش منها الناس اللي تجلك. لو يرجع الاسد في وشه الضاع ما كانتش الرمم تتضارى في الاتباع. هاجي الاسد عالديب لملم عليها الديابة، اتكسروا قدامه وانتصر ملك الغابة. الكرامة ملهاش كتالوج علشان ترجع تجمعها من تاني، والرجولة ملهاش بديل علشان هي عنوان. انا عشت الدنيا حر شامخ، الاصل فينا والكرم، وهفضل غالي مجن عالي والاسم اعلى من الهرم. انا نسر عال اسكن شموخك والحق فينا ملوش بديل، مهما حصل اكسر ظروفك وعاش كيف النصور كبير. احنا الشهامة متعلامة والحق فينا ملوش سكوت، طبع الرجولة فينا عايش، عشت الكرامة اليوم اموت.